فضل کلام اللہ علی سائر الکلام دا اللہ جل شانہو دے کلام تو دا سی فضیلت حاصل دے پنورو کلامونو باندے کہ فضل اللہ علی خلقی ہی لکہ سنگا چی دا اللہ پاک فضیلت پا مخلوق بانے حاصل دے اور زمان قدرمند و حضرات واحد دا کلام دے او دا قرآن شریف دے چی دا قرآن شریف دا نزول نو اڑان دے طول بت پرستی و استعانت دا غیر اللہ نو لیکن نبی علیہ السلام غار حرا کے تشریف فرما دے جبریل علیہ السلام تشریف روڑی اور نبی علیہ السلام تو جبریل علیہ السلام ہوئی اقرأ لستلو کا نبی علیہ السلام برد فرمائی ما انا بقاری ما تدل لستلو طریقہ نرازی نبی علیہ السلام جبریل علیہ السلام دا سے لیک کیوں نہیں ہو فغطنی زور یہ رہا کرو اور بھی خوشی کر بیارا تمہیں اقرأ لستلو کا باورتی ما انا بقاری ما تدل لستلو طریقہ نرازی بیا جبریل علیہ السلام کلک کی کیوں نہیں ہو فارسلنی بیبری خودلم او ماتوئی اقرأ باسم ربک اللذی خلق الانسان من علق اقرأ وربک الاکرم اللذی علم بالقلم علم الانسان ما لم يعلم دا هاغا دورنا دا بود پرستے اغا نظام ختم شو دا ظلم و دا ستم اغا نظام ختم شو یو امن دا نبی السلام رسالت صلی اللہ علیہ او زی پزی دا اللہ جل شانہو دا وحدانیت آوازونو شو انشاءاللہ دا ارادہ زمان دا چی دا دی قرآن پا ذریعہ بانی با انشاءاللہ پا ہر کور کی اللہ جل شانہو حافظم پیدا کی عالم بم پیدا کی مجتہد بم پیدا کی مفسر بم پیدا کی او مقتداد دین بم انشاءاللہ اللہ پیدا کی بزرگانی دین بم اللہ پیدا کی او مبلغین او مجاہدین بم پیدا کی چی ترسو پوری دا مدرسہ دلتا قائم انشاءاللہ نظمانو مقصد میں بیان نہ دے صرف دا مطالبہ کون دنا چخپل بچی با انشاءاللہ مدرسی ترہ لے گئی بس رہ لے گئی با انشاءاللہ منقصاص دا بچو خدمت تناسی آزمان قدرمند و حضراتو آخری گزارش دا کو منقصرہ تیر کالبانی درجے اولا شپگو طالبانو اولا الحمدللہ بذالک یو کلاس علم آگئی حاصل کو او آئندہ انشاءاللہ دسانی درجے آغاز ہم منکڑے دی داخلے دا اسن شروع دی داخلے دا اسن شروع دی نتا سٹولو تا گزارش دی نوجوانان و حضراتو تا سپینگیر و حضراتو تا